ڊي نيوز ۾ خبرن ۽ اپڊيٽ جو سلسلو جاري آهي، خبر شامل ڪيون پيا نوشهروفيروز کان. Civil surgeon doctor Khadim Ali Mangrio civil اسپتال نوشهروفيروز جو شام جي شفٽ ۾ اچانڪ دورو ڪري مريضن کان ملندڙ سهولتن بابت پڇاڻو ڪيو، جنهن تي مريضن اڳي کان ماحول تبديل هجڻ تي سندن شڪريو ادا ڪيو ۽ چيو ته ڊاڪٽرن ۽ پيراميڊيڪل اسٽاف جو رويو دوستاڻو آهي. هر سهولت هتي ملي رهي آهي، ان موقعي تي ميڊيا سان ڳالهائيندي چيو ته هر سال جيان سنڌ ميڊيڪل فيڪلٽي پاران ڊسپينسر ڪورس ۾ داخلا جو شيڊول جاري ڪيو ويو آهي پر هن سال فيڪلٽي پنهنجي پاليسي تبديل ڪندي ضلع نوشهروفيروز جي سمورن اميدوارن جون لکت وارو امتحان سڀاڻي 22 مئي تي صبح جو نو وڳي حسن سي اين جي ڀرسان شهباز ميريج هال ۾ رکيو ويو آهي، سڀني اميدوارن کي وقت سر پهچي پنهنجو امتحان ڏيڻ گهرجي. هن وڌيڪ چيو ته اميدوار پاڻ سان پنهنجي سلپ ضرور آڻين. رپورٽ ڪرڻ آء city reporter Faisal Bhatt, B news Naushahro Feroze.